منهنجي ئي پٽ کي ڌڪ هنيو آ. آ يا حسين مون کي ڪهڙي خبر منهنجي ئي پٽ کي مان ڌڪ هڻي ڇڏيو. هاء منهنجي پٽ کي مان ڇا ڪيا آهي منهنجي پٽ کي ڌڪ لڳي ويو مون کي ڪهڙي خبر ته منهنجو پٽ آ. ته مان چيو چور اٿس مون کي ڪهڙي خبر ته منهنجو پٽ آ. مان هڻي رتو راڙي ڪري منهنجي ٻچي کي. امان تون به ته تون به ته ڏس هڻي پٽ کي رتو رت ڪري ڇڏيو ٿي. ادا او ادا. ادا هي ڏس مان مٿو ئي ڦاڙي ڇڏيو. مان ڪهڙو چوان هي ديوار تون ڇو ٽپي پيو در ته پنهنجو کليل هيو در ڏون پٽ اچي هاڻي مون کي ڪهڙي خبر مان چيو چور ٽپي ٿو اچي. امان تون به اکين جو علاج ڪراء هڻي پٽ کي رتو رت ڪري ڇڏي. ديوار در تان ڪيئن اچان ٻاهران پوليس وارا بيٺا. اسان جي در تي. ٻيو نه ته ماما جي در تي. پر ڇو؟ امان تنهنجا پٽ چور آهن ڊاڪٽر ٿوري آهن. ڇورا ڪو پوليس وارن جي گهر ۾ چوري ڪئي آ ڇا؟ نه امان اڄ مون ڌوپي جي گهران چوري ڪري آيو آهيان. ها؟ ادا امان اڄ پوليس ٿي اچي هاڻي مون ڪجهه ڪيو ري. هل چڱو ته چڱو مان توکي لکايان ٿي سن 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 پپا. امان هاڻ تون هتي هن جو خيال ڪر ته مان ٻاهر پوليس وارن کان منهن ڏئي اچان. ها خيال ڪجانء. وڃ وڃ جلدي وڃ جلدي وڃ. حاجڙا! اڄ مان تنهنجو اصل روپ ڏٺو آهي. مان کي خبر آهي تون هن ۾ ڪنهن کي ٿي لڪائين. آهستي ڳالهاء آهستي ڳالهاء ڪوئي ٻڌي نه وٺي ٻاهر. ڇو آهستي ڳالهايان؟ بهرحال تون سٺو ناهي ڪيو. ها! خبردار ورل! سمهڻ جي منهنجو مطلب آ ڀڄڻ جي ڪوشش نه ڪر. بس صوبيدار بس! مان کي گولي هڻي ماري ڇڏيو. ها! مان هن دنيا ۾ رهڻ نه ٿو چاهيان. ڇو؟ ان لاء جو منهنجي زال بي وفا آهي، بي وفا، بي وفا آهي. ماسي حاجره تي الزام نه هڻ، هوء ويچاري معصوم آهي، معصوم. نه مئي، منهنجو مطلب شيرل جي ماء مون سان ڌوڪو ڪيو آهي، ڌوڪو. شيرل جا پيء، هنن کي ڪڍ ته هن کي مان بچايان. بڪواس بند ڪر، بي شرم عورت، ايڏو وڏو پاپ ڪري وري مان کي ان ۾ حصيدار ٿي ٺاهين. وريل، کولي ڳالهاء، ماسي حاجره ڇا ٿي چوي؟ صاحب، منهنجي زال پنهنجو مجرم توهان کان لڪائڻ ٿي چاهي. ڪاٿي آ؟ ڪاٿي آ مجرم؟ ڪاٿي آ؟ مان تو ڏيکاريان مجرم، پري ٿي. مان چوان ٿو حجره، پنهنجو گناهه مون کان نه لڪاء. تنهنجو تنهنجو آ، منهنجو ناهي، تنهنجو گناهه اٿس. چپ ڪري هنن کي ڪڍي ڇڏ ته ڀلو آ. اڙي ڇورا تون. باقي تون باقي ڪنهن کي سمجهيو مان ته توکي سمجهايان ٿي پر تون نه سمجهين پيو. ٿڪ ٿي ڪڏهن. امڙ پوليس. خبردار پر ڀڄڻ جي ڪوشش نه ڪر. پر ڇو سائين. اسان جو حصو ڏئي پوء ڀلي ڀڄي وڃي. حاضر حاضر کوڙ حصا کوڙ تان تان ويهو ويهو. اڙي اٿ وڃ چانهه بوتل وٺي آ. وڃ ڪو بسڪٽ بسڪٽ کڻي آ صاحب جي لاء. اچو ويهو صاحب ويهو ويهو. چورن جي گهر ۾ پوليس ايندي ته حصو ته ڏيڻو پوندو نه. ويهو ويهو. ڇا پيئندؤ؟ صاحب کان پڇ ڇا پيئندا؟ سائين ڇا پيئندا سائين؟ سائين مرغي هجي يا بروسٽ هجي وڌيڪ ڪجهه نه کائيندا آهيون توهان کي تڪليف نه ڏيندا آهيون. ڪو مسئلو ئي ناهي. ڪڪڙ جيڪا ڪنواري هجي يا شادي شده هجي. بس ڪنواري هجي سائين يا سٺو. ها سٺو سٺو وڃ کڻي آ. ڪوريئر پئسن مان وڃ وڃ گڏهه جا پٽ. حاضر سائين حاضر.